مرچی سبازیانی لوگا مہمان آئیگے، چائنیز اڈ کنگا۔ گجر، پیماز، دگہ چی ایں؟ گوبی، گوبیچ۔ شملہ مرچ۔ شملہ مرچ۔ شم براں چائنیزانی واسطہ، رندا بنائینگا بیاں شمارا پیش داراں۔ ککڑ۔ ککڑ ہوں مان کنتے نا، یا الگ اڈ کن، بلے انی شم برگے ایشاں گوشگا۔ چائنیزانی ککڑاں ریشہ ریشہ کننتے یا اڈاں کشاں۔ گل بی بی ماسی اڈے چتا یا ورگنی۔ اے! اڈا ورگی ککڑے۔ جنا۔ چائنیزانی سبزیاں ساری گرادی۔ شملہ مرچ، گجر، کچائیں پیماز۔ چے چی؟ شملہ مرچ، گجر، کچائیں پیماز، گوبیچ۔ کچائیں پیماز نا، سبزیں پیماز۔ پیماز ءِ تاک۔ اے گرداں گڑا دانا مان کن۔ ٹماٹر شام۔ رنگا نہ جنے۔ سلاد ہم برگنتے۔ گل بی بی زاناں کلی مردماں ہرچ کارا گتے۔ ہاں، اینا کئے نادو آتر داتگی آئیے بارشی۔ ہاں، من ہمیں گوپا بیٹھاتی۔ تو استادے۔ ابرا سرپد بی ابر کان آنگا۔ چوڑے بی بی مت زرین دوئیں۔ یہ چچے نبی۔ چچ بالکل وش چچے۔ چائنیز مسالہ ادھر چرب بچتے بندے، اے دان نماز کے ککل۔ مرچی۔ تو چیا مرچی گروگے؟ مرچی یعنی مرچ تیز آ۔ کمو لگتا تھا۔ منا چی لگتا ہو؟ لگتا ہو۔ جگ توکا کتے نے شتے بیتگتا۔ واد کجا واد؟ اے نہ کہ تیار بے، ترا دیر بی۔ کاکا وہی لوٹیں۔ اے، بہت شادی کا کشا۔ چیزیں پیسہ ملی۔ من تو اپنے چیز، من تو نہ ملی۔ 3 کلو۔ نا، اودے برگے دو، چے کم کم ہے۔ کم نہ با۔ کنے مچی وا۔ گڑا نماز کنا، نماز چہ رند در کئے ورگا و ظاہر ہے ہمدا ما۔ او، گڑا بس 3 پلیٹ۔ او۔ سادہ بٹ نادو تو بیار، وشی چیا۔ اے، شبو بیا وہی ورگوا۔ تبا، یک مچھی دے۔ ہاں، ایک چمچی ہے، مچھی ہے۔ مچھی ہے، دیکھیے، کیا ہے با؟ ایک ایک بچی نا۔ ادیبہ چلو بٹئی، ماما نظر واز امتیاز۔ بولے ورگے ٹیمے نظر روتی نا، ایترا گوشتا بھی۔ دے کشانے، دے منزل۔ اشی تو کو سادہ بٹ کش۔ نگن او۔ سلاد درو برتگ انت۔ مچھیانی دپا گرا کایاں۔ ارے افروزہ بدی ہوشیار ہے، لینے کو چاریں گے یوٹیوب۔ من یوٹیوب والے نے، من شکر نہ کم دے والا۔ امل اسی ورگا، ودی ہے، منا تو ور بھی سرک سرک کے۔ امل، پسنی۔ امل چایا کمیل من کنگی۔ تو منی دیما۔ اے چلا اتکگاں، شر کسی سر درد داتا۔ شرش میں لوگا۔ اوشا میں کمیل بچائیں تمشی سرا جنگائیں ڈگر۔ ہمیں کمیل سرا ڈگر جنگایاں چاینچے بچائیں تے شتانی ڈنا ورگنتی۔ اے منا کمو دے تے۔ امن اچھی بدے۔ تو مات بڈتے کہ امن چایاں شرکین کا۔ امن دپا کمی دے۔ اچو اچھے۔ افروزہ سک بدائے گی امن۔ چو اچھی رائس۔ ویڈیو بنانے کے لیے مارا گندا نہ مجھے پینٹ باز ہے۔ نادو ابھی ڈالے میں سر ماوا کاؤ نا۔ برش لگاوا نا۔ پورا شاد ہے وہ۔